شمارہ معلوم ہے کہ گوادرہ ریاست اور ریاست ادارہ نیمگا چھا باڑ اور پنسنگے یک منصوبہ بندی سرا کار بوگا ہیں تو یہ درگتا بلوچ یکجہتی کمیٹی نیمگا چھی رمز 12 مئی روز یکشمبے ساحت بیگا ہے 4 بجا جاوید کمپلیکسا تشہدا جیونی چوکا یک زرشانی رواں کی کشک ہو گئے تو یہ درگتا ماگو مقران کل بلوچ راجا گو دسبندی کنے کہ ای بلوچ قومی شناخت بقائے مسلحہ اوار بے بے اور ای جیڑا یک قومی جیڑے ای قومی جیڑے سرا آواز چسپ کنے گون بلوچ گیوریں غیرت مندیں ماس گہار ورنہ اور پیرو کماشاں گو دسبندیں کے رواں کا بہر بزور ہے تو وہ قومی بقا و شناخت جنگا اوار بے بے اور جوان مردیا دیما بے برے شمنت بار.